ئۇنىڭغا. ئەسسالامۇئەلەيكۇم. مانا بىز بۈگۈن غۇلامىدىن پاختا ئاكىمىزنىڭ، ئۇستازىمىزنىڭ ئۆيىدە بىر تەزىيە ئۈچۈن كەلدۇق. 2025-يىلى ۋاپات قىلىپ كەتتى. ئۇ ۋاقتىدا ھەر خىل سەۋەبلەر بىلەن بۇ يەرگە كېلەلمىگەن. بۇ قېتىم ئامېرىكىدىكى بىر يىغىن كېلىش مۇناسىۋىتى بىلەن ئۆيگە كېلىپ، خانىمى گۈلنار خانىمنى، بالىلىرىنى بىر زىيارەت قىلىپ، تۇپراق بېشىغا چىقىپ، بىر دۇئا تالاۋەت قىلىپ، ئۇستازىمىزنى بىر ئەسلىگەن بولدۇق. ھەر قېتىم بىز كەلگەن ۋاقتىمىزدا مانا مۇشۇ يەردە كۇتۇپخانا ئىچىدە قىزغىن سۆھبەتلىرىمىز بولغان. ئەڭ ئاخىرقى قېتىم مەن 2024-يىلى 4-ئايدا نيۇ يوركتا بىر يىغىن كەلگەن ۋاقىتتا زىيارەت قىلغان دوكتور رىشات ئابباس بىلەن، دوكتور مەمتىمىن بىلەن يەنە بىر قانچە دوستلار كېلىپ، ئۆزى بىلەن بۇ يەردە ناھايىتى ياخشى بىر سۆھبەتلىرىمىز بولغان. ئەڭ ئاخىرقى قېتىملىق يۈزتۇرانە كۆرۈشۈشىمىز ئۆتتى. مانا ئارىدىن 2 يىل ئۆتكەن ۋاقتىدا ئۇ ئادەم ئارىمىزدىن ئايرىلدى. ئەمما قالدۇرغان ئەسەرلىرى، مۇزېيىمغا ئوخشايدىغان بىر ئۆيى. بۈگۈن يەنە مۇشۇنى بىللە كۆرۈپ، زىيارەت قىلىپ، سۆھبەتلىشىش پۇرسىتىمىز بولدى. ئۇستازىمىزنىڭ ياتقان يېرى جەننەت بولسۇن، نۇر ئىچىدە ياتسۇن. ئائىلىسىگە سەبرى تىلەيمىز، پۈتۈن سۆيگەنلىرىگە سەبرى تىلەيمىز. يا ربنا يا مجل الغضب، من يرى الدمع في الخفا. أرض الشرق تنادي بصمت مرير عن شعب يعاني وجرح غائر كبير. بين الجبال وفي قسوة المدى يطلبون نورا، يطلبون الهدى. يا الله، أنزل السكينة على القلوب، فرج الكرب وامح الخطوب. يرمي الويغور من جور الزمان، واجعل دينردهم واحة للأمان. يا قوي يا عزيز، كن لهم نصيرا، فأنت بصير بما كان وصيرا. يا الله، أنزل السكينة على القلوب، فرج الكرب وامح الخطوب. يرمي الويغور من جور الزمان، واجعل دينردهم واحة للأمان. يا قوي يا عزيز، كن لهم نصيرا، فأنت بصير بما كان وصيرا.